هاء هاء خيرن سان عيد جي نماز به ٿي وئي آ ڪير لڀي ڪون ٿو گهر ۾ شازيا کڻي آ ڀلا هاڻي ڪو سيويون بيويون ڪو جي ابا جي اڙي بسم الله ابا بسم الله عيد جون مبارڪون هجني ها خير مبارڪون خير مبارڪون توکي به مبارڪون هجن الي وڳي ۾ اما هيما مالني ٿي لڳين صفا ابا پڻي به ائين چوندو هو. ابو چوندو هو بلڪل ابو ڪوڙ ڳالهائيندو هوندو پر يقين ڪري اڄ عيد واري ڏينهن معنيٰ عيد تون هڻي وئين. پڻي ته باقاعده ڪلام ڳائيندو هو هڪڙو دفعو گلابي جوڙو ٺهرايم ته انهي تي به ڪلام پيو ڳائي. او سهڻو لڳي ٿو منهنجو يار گلابي جوڙي ۾. پڻي ساٿي ويو منهنجو پيار گلابي جوڙي ۾. عيد واري ڏينهن به ابو ياد ٿو اچي ها. وڏي ٺرڪي امان ائين الله ٻڌ اهو شازيا نظر ڪون ٿي اچي ڪاڏي وئي آهي ڪاوڙي آهي شازيا ماني ٽڪي ڪري شازيا ڇا ڪندي اچي ڪري وئي ڪم جو ٽيم آ نه ڏسان سهي ته وڳا وڳا ڪيئن ٺهنس ٿا ڪيئن شازيا اچي ڇا جي لاء ٿو ڪو ڪٽ ڪرين ڪتي وارا اچي ٿي اچي اي الله ڇا ته ايڏيون دانهن ٿو ڪرين. اڙي بسم الله بسم الله عيد مبارڪ هجني. خير مبارڪ. ويھ نه. چاچي عيد مبارڪ. خير مبارڪ اعوذ بالله. ويٺئي. فرق آ سائين وڏو فرق آ الله سان ڏينهن رات جو فرق آ لڳي ائين ٿو 18 سالن جي جهڙي عيد آهي. بابا ڪا وڏي آ ڇا 4 سال مان کان وڏي ته آهي مڙئي پڙ پئجي وئي. ڏي سائين. نه پوء تون ڀلا ڇو ڇو پريشان آن چهرو ٻهرو لٿل اٿئي عيد واري ڏينهن ته خوش ٿي. وٺي وئين ڪو پارلر تي وٺي وئين ڪا چوڙيون پوايئي خريداري ڪرڻ واري ٽيم تي ان جا ڏينهن رات ڀنڊڻ ڪو ڪپڙا وٺي ڏنئي پاتم مان وٺي آئي پاتئين تيار ٿي نه لڳي ٿو ڏس. هڪڙي ڏينهن پارلر تي وٺي ويم پارلر وارن جو دروازو ڀڃي آئي آ. ابا هاڻي ههڙيون پارلر تي وينديون هن ڇا؟ مان ته پارلر تي به نه ويس هي سوٽ ۽ جوڙو آڻي ڏنم هوم. ڏس. ها. هاڻي سوٽ آڻي ڏنو. متان اها وڙهندي هجي ڪپڙن جي نالو جهيڙو ڪندي هجي هاڻي سوٽ آڻي ڏنو. تون ڇو وڙهندينء تون ڪو اسان جي وڏي آن ڇا؟ بس. ها. هو هن کي سوٽ وٺي ڏنا آهن تڏهن ٺهي به. هيما مالني جون فلمون ڏٺيون آهن؟ امان ڄڻ اسان جي گهر ۾ هيما مالني ويٺي آهي نه. ها ويٺي آهي نه. تون ڇو تيار بيار نه ٿي آهين ڇا جي لاء ڇا ٿيو آهي ڪجهه سيويون بيويون کڻي آ ڪجهه کائون خوشي جو ڏينهن آهي اڄ. اڄ ته ڪجهه نه ڏينديمانء ڇا جي ڪا ڏيانء سيويون. اڙي اڄ جو مون کي درزياڻي ڪپڙا ئي نه ڏنا جو مان پايان اهي گهر وارا ڪپڙا پاتيون ويٺي آهيان. ڇو؟ چيو امرجنسي ۾ وٺي ڏنا اٿئي ته ڪير ٺاهي ڏيندو. چيومانء پئي پهريون مر نه پهريون مر نه موئي او نه. هيڏي ٻلهڻ شام ڏيندئي شام جو واندي ٿي گهر جو ڪم ڪار لاهي ٿانو ٻانو ڌوئي پوء پنهنجو منهن ڌوئجان اهو عيد پاٽي صبح جهڙو. جو پايان شام جو. شام جو ها نه؟ پائجان عيد هلندي آ ٻه ٽي ڏينهن عيد هلندي آ ها. پر ته پوء ٽي ڏينهن امان امان به وڳو ڏنو هو ته تو به ڏنو هو امان ئي وڳو تيار ڪيائين تنهنجو نه ڪيائين. نه ڪي اها ويس نه چيائين پهريون مانجو ٺاهه ابا هن کي شازيا جو ڪم نه هو ٺاهه. الائي گهڻو ٻڌئي مان وڃي مٿو ويهي رهي مانس مان چيومانس مون کي پهريون تيار ڪري ڏي هن جو بعد ۾ ڏجان هن جي پيڪن کي ٿيو شرم حياء ته نياڻيء کي ڪو جوڙو سبيل ڏئي چئو ريڊي پيڪا ڇو ڏن بڪي هي ڇا کان ويٺو آ پيڪا ڇا کان ڏن پيڪا ڇو ڏن منهنجا عيد واري ڏينهن مڙس کي چنبو هڻبو آ. نه انهن کي ٺيڪو کنيو آ. اها عزت ٿي نه اها عزت ٿي نه منهنجي سامهون چنبا ٿي هڻي رات جو ته توکي تئو مليندي هوندئي پنهنجي منهن سان ها. عيد واري ڏينهن پٽ کي به چنبا هڻبا آهن. چنبو عزت ڪئي مانء نه چيومانء ته ابو ابو ڪري پئي ڳالهايائين پر هو ڏسي ته هوء ته چنبو ٿي هڻي توکي. هوء ته زال آ هوء هاڻي چنبا هڻي. چئو نه چاچي کي چئو ڪپڙا وتئين وڃي سبائي آئي پائي تيار ٿي صبح جو ويهي رهي هاڻي چويس سيويون پچائي ڏئي هو جيرا هان ڦڦڙ هو سڄو ڪجهه تيار ڪري کڻي اچئي مان ته ڪجهه ڪونه ڏنو وڃي ڪري مان اندر سمهي پوندم. ابا مون کي پارلر واريء جهليو آ ته تون جيڪو آ باهه تي نه ويهجان ٻه ٽي ڏينهن. امان تيار لڳي پئي آ امان هاڻي هن مهل باهه ۾ ويهندي وري اهو سڄو جيڪو سو لڪ خراب ٿي ويندو ته ڪو مهمان مڙو ايندو چوندو يار هي ڇا حالت آ تون اها تيار هجي امان مانجي منهن تي اداري ڏي تو گهميل هجي. اڙي توکي ته درد ئي نه ڏنا نه مان توکي ڪونه ڏنا جا ڇا ٿيو اٿئي. تون پهريون مرين ها نه تون ڇو نه موئين پهريون وٺي ڏي ها نه. وڏي ڪا ڏائڻ آ وڏي. تون ته هاڻي چاچي ڳالهائيندي ڪپڙا پاتي ويٺي آهين جلدي نه. ماني ڪر ابا سوٽ به ايندو ٽيم سان ها سوٽ به ايندو ته جيڪا ماني ٽڪي ڪري وٺي نه. مان ڪجهه ڪونه ڪندم. عقل نه پچايائين سيويون ڪا شيء نه ڪنديمانء چاچي کي اٿائي جهٽ گهڙي دونهين تي ويهي باهه تي ويهي خبر پئي چاچي ڪجهه ڪونه پچائينديمانء ڪا شيء نه پچائيندي. مان مان درزياڻي جي وڃي پيرين پوانس ٿو توکي. مچ اهڙو هڻنديمانء چپ ڪري ويهي رهجانء هتي. اڙي انڊرٽيڪر جي ڌيء آهين ڇا ڀلا سمهڻ وڃانء ٿي ڪا شيء نه ڪنديمانء ويٺو رهو ته هر ڪا ٻڌ هو شازيا اڙي. ساڙ ۾ ئي سڙي وئي تنهنجي امڙ کي ڏسي ته تيار لڳي ويٺي آ ائين ئي سڙندي آ ساڙ ۾. خدا جي وڏي ڏينهن به ڪاوڙجي وئي آ. ڪاوڙجي وئي آ ته مان ڇا ڪيان پهچائجيس مالڪن ڏي. منهنجو هانء بند ٿو ٿئي ابا. ڇو ٿو هانء بند ٿئي ابا کوڙ سڱ سوٽ ۽ ڏسي آ ڇوڪري هيڏي شاهپور چاڪر ۾ اهڙي توتڙي آ توکي مان ڇا ٻڌايان پاء گلن ۾ تورجي هي ته جڏي مڻ ڇيڻا تور باهه ڏيس ڪري. مان ڪاوڙجي وئي آ گذاري ڪونه وئي آ. گذاري وڃي ته گذاري وڃي. هاڻي توکي ته خوشي آ نه تون ته هاڻي ٽڙ لڳي پئي آ پر منهنجو جيڪو ٿو منهنجو جگر منهنجو جائي. مان تي شڪ ٿو ڪرين ها ٺهي ٿو توکي مان تي شڪ ڇو ٿو ڪرين ابا سو ٽال ڀلا ڇا ڪيان دل لڳي وئي آ ڇا ڪيان. وڏي ڳالهه آ الله جو قسم آئي نم جو وڻ لڳي پئي آ. ها ڀاء انهي ۾ به ته ويهندو نه شام ۾ سوٽ منهنجو. امان ڳالهه ٻڌ مان ٻه منٽ رڪي پرچائي اچانس ڀلا. باهه ڏيس ڪري هوء ساڙ ۾ وئي سڙي هاڻي مون کي شهر وٺي هلو ڪا مٺائي ٻٺائي کارائي مان کي ڪي جليبيون کارائي ڀيڻا. امان اها مٺائي مون کي زهر خدا جي وڏي ڏينهن ڪاوڙجي پئي آهي اها مٺائي مون کي زهر ٿي لڳندي پرچائي ٿورڙو پيرين ٻيرين پئي اچانس. موٽ تي هن لاء جليبيون وٺي اينداسين نه پاڻ جليبيون ڏيکارياسين نه ته بس. هڪڙو منٽ آخر ۾ پيرن تي هٿ رکي اچانس. ڇا جي لاء پيرن تي هٿ رکنديس؟ زال ڀٽاري آ واهه. زال ڀٽاري آ ماء ماء هوندي آ زال ڀٽاري آ. ماء ته ٽڙ لڳي پئي آ نه ڀلا هوء ويچاري بيچين لڳي پئي آ ڪجهه ڪپڙا وپڙا دردي نه ڏنا اٿس نه. توکي به ماء جو ساڙ ٿو ٿئي ته ماء ٽڙ لڳي پئي آ. هي تنهنجي نور ڀٽاري جو قسم اگر ڪوڙ هڻان ته تون انڌي ٿي. ڇڏ ابا اکين جو ميڪ اپ خراب ٿي ويندو don't touch. اڙي هي ڊونلڊ ٽرمپ اٿي هلو مٺائي کارائي اچ. شازيا او شازيا ڪاوڙ نه ڪر شازيا.